ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە بىر كەلىمە ۋە ئىككى كەلىمىدە سىز بىلەن سۆھبەتلىشىمىز ياكى بىرلىكتە مۇھاكىمە قىلىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە جۈمە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. مەن تۈنۈگۈن سىلەرگە ئەڭ ئاخىرقى لېكسىيەمدە، يەنى مۇھاكىمە خاراكتېرلىك لېكسىيەمدە تەيۋەننى زىيارەت قىلىشنىڭ نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى، ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى ھۆكۈمەت، يەنى كابىنېتىنىڭ ئەزاسى بولغان بىر مىنىستىرنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشنىڭ نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى سىلەرگە سۆزلىگەن ئىدىم. ئۇنىڭ ئەۋۋىلىدە ۋاڭ يى ئەپەندىنىڭ 5-كۈنى، يەنى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندىنىڭ 5-كۈنى بىر خىل سۆزلەپ، 6-كۈنى بىر خىل سۆزلىگەنلىكىنى، بەلكى بىر كۈندە سۆزلىگەن سۆزنى خىتاي مەتبۇئاتلىرى بەلكى بۆلۈپ ئاڭلاتقان بولۇشى مۇمكىن. لېكىن بىرىنچى قېتىمدا، يەنى 5-كۈنى سۆزلىگەندە، گەۋدىلەندۈرگەندە، تور بەتلىرى قويۇپ بەرگەن خەۋەردە نېمە دېدى؟ ھەممە ئىشنى ئۈستەل ئۈستىگە ئېلىپ چىقايلى. بىز ھەممە ئامېرىكا، مەسىلەن، مۇنداق دېگەندە، ئامېرىكا جۇڭگو مەسىلىسى بويىچە ئوتتۇرىغا قويۇۋاتقان، مەيلى كىشىلىك ھوقۇق، مەيلى سودا مەسىلىلىرى بويىچە ئوتتۇرىغا قويۇۋاتقان مەسىلىلەر توغرىسىدا قايتا سۆھبەتلىشەيلى دېدى. دېمەك، بۇ يول قويۇش دەيلى. لېكىن بىز ئۇنىڭ نېمە دېدۇق؟ 30 كۈندىن بىرسى، 30 قېتىم رەڭۋازلىق بىلەن ئۆزگەردىڭ دېدۇق. لېكىن شۇ ۋاقىتتا بىزدە يەنە بىر ئاز گۇمان بار ئىدى. نېمە گۇمان بار ئىدى؟ ئامېرىكا يول قويۇشى مۇمكىنمۇ؟ ئامېرىكا بۇ قېتىم يەنە بىر قېتىم يول قويۇشى مۇمكىنمۇ دېگەن گۇمان كۆڭلىمىزدە بار. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2017-يىلى 12-ئاينىڭ 1-كۈنىدە برازىلىيەنىڭ، يېڭى زېلاندىيەنىڭ نېمە، ئايرىس شەھىرىدە، پايتەختىدە پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ كۆرۈشكەن ۋاقتىدا شى جىنپىڭ ۋەدە بەرگەن ئىدى. تىرىليون دوللارلىق، ھەتتا تىرىليون دوللارلىق ئامېرىكا مەھسۇلاتلىرىنى سېتىۋېلىش توغرىسىدا ۋەدە بەرگەن ئىدى. 18-يىلى 12-ئاينىڭ 1-كۈنى، 17-يىلى ئەمەسكەن، 18-يىلى 12-ئاينىڭ 1-كۈنى. دەل شۇ 1-كۈنى كانادا جۇڭگونىڭ داڭلىق شىركىتى خۇاۋېينىڭ مالىيە ئەمەلدارى، خۇاۋېينىڭ مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇنى قولغا ئالغان كۈنى ئىدى. ماقۇل دېدى، پىرېزىدېنت ترامپ 90 كۈنلۈك مۆھلەت بەردى. لېكىن بۇ مۆھلەت ئىچىدە جۇڭگو ھۆكۈمىتى ۋەدىسىدە تۇرمىدى. 2019-يىلى 5-ئاينىڭ، 2018-يىلى 5-ئاينىڭ 10-كۈنىدە ۋەدىسىدىن يېنىۋالدى. ۋەدىسىدىن يېنىۋالدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى يەنە يول قويدى، 3 ئاي، يەنە 90 كۈنلۈك مۆھلەت بىلەن يول قويدى. لېكىن خىتاي ھۆكۈمىتى بۇ مۆھلەت ئىچىدىمۇ دېگەن يەرگە كەلمىدى. مەن مۇشۇلارنى كۆزدە تۇتۇپ، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئىككى قېتىم، مۇشۇ يېقىنقى يىللاردا ئىككى قېتىم جۇڭگوغا يول قويدى. بۇ قېتىم ئەمدى تەيۋەننى زىيارەت قىلىش مەسىلىسىدە ۋاڭ يى ئوتتۇرىغا چىقىپ، دەرھال ئۆزگىرىپلا، يەنە قايتا يالۋۇرۇشقا باشلىدى ۋە ياكى سۆھبەتنى باشلايلى دېدى. يەنى سۆزلىشىمىز بارلىق مەسىلىلەر توغرىسىدا دېدى. مۇشۇنىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى يەنە يېنىۋالارمۇ؟ مەسىلەن، مىنىستىر، ساغلاملىق مۇلازىمەت مىنىستىرلىكى ئازارنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىدىن يېنىۋالارمۇ دېگەن گۇمان بىلەن مەن سىلەرگە لېكسىيە سۆزلىدىم ھەم مۇھاكىمە قىلدىم. لېكىن گۇمانىمنى ئېچىق ئېيتمىدىم، مانا ھازىر ئېيتىۋاتىمەن، ۋەتەنداش. دېمەك، بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى يېنىۋالمىدى. 9-كۈنى قىلىپ بېكىتتى. مەسىلەن، ئۆگۈنلۈكى يەكشەنبە كۈنىدە مىنىستىر ئازارنىڭ ئايروپىلانغا چىققانلىقىنى ئاڭلايسىز. مىنىستىر ئازارنىڭ تەيۋەنگە يېتىپ كەلگەنلىكىنى ئاڭلايسىز. مىنىستىر ئازارنىڭ سەي يىڭۋېن، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن كۆرۈشكەنلىكىنى ئاڭلايسىز. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ قېتىم يېنىۋالمىدى دېگەن گېپىدە چىڭ تۇردى. يېنىۋالدى ئەمەس، جۇڭگوغا يول قويمىدى. ئەۋۋەلقى ئىككى قېتىمدا يول قويدى. ئەمما بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى يېنىۋالدى ئەمەس، يولمۇ قويمىدى. دېمەك، بۇنىڭدىن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ بەلگىلەنگەنلىكىنى، بۇ سىياسەتنى چوقۇم ئىجرا قىلىدىغانلىقىنى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، بەلكى بۇ سىياسەتنىڭ بۈگۈنكى ئەلپازى ۋە خاراكتېرىدىن ئېيتقاندا قاتتىق قول سىياسەت ئىكەنلىكىنى بۈگۈن كۆرۈۋالدۇق، ۋەتەنداشلار. دېمەك، مىنىستىر ئازارنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى چوقۇم بەلگىلەندى. 9-كۈنى، يەكشەنبە كۈنى تەيۋەننى زىيارەت قىلدى. بۇنىڭدىن يېقىندىن بېرىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەن سىياسىتىنىڭ بەلگىلەنگەنلىكىنى، مەسىلەن، 7-ئاينىڭ 23-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ كالىفورنىيەدە نىكسون نامىدىكى كۇتۇپخانىدا سۆزلىگەن نۇتقىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسەتنىڭ ھەقىقىي سىياسەت ئىجرا قىلىدىغان، بەلگىلەيدىغان، باسقۇچلار بويىچە ئىجرا قىلىدىغان سىياسەت ئىكەنلىكىنى بۈگۈن بىز مۇشۇ نۇقتىدا كۆرۈپ يەتتۇق، ۋەتەندىشىم. بىز ناھايىتى تۈنۈگۈن چىرايلىق تەھلىل قىلدۇق، ئۆزىمىزچە ئېيتايلى، تەيۋەننى زىيارەت قىلىش نۆۋەتتىكى ھۆكۈمەتنىڭ بىر ئەمەلدارىنىڭ، بىر مىنىستىر دەرىجىلىك ئەمەلدارى ئازار ئەپەندىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى باشتا ئېيتتۇققۇ. گو باۋشىڭ نېمە دېدى؟ گو باۋشىڭ دېدىكى، دېمەك، بۈگۈن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، بۇ قېتىمقى تەيۋەننى زىيارەت قىلىش ئىنتايىن چوڭقۇر ئەھمىيەتلىك ياكى ئۇزاق مەنا، چوڭقۇر يا ئۇزاق تەرەپلەرگە، كەڭ تەرەپلەرگە تەسىر كۆرسىتىدىغان زىيارەت قىلىش دېدى. ئەنە مۇشۇ سۆزنىڭ ۋەزنىدىمۇ يەنە گەپ بار دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەيدانى قانداق ئۆزگىرىشى مۇمكىن؟ مەسىلەن، 5-، 6-كۈنى ئىككى كۈن ئۆزگەردىغۇ. ھەممىنى ئۈستەل ئۈستىگە ئېلىپ چىقايلى دېدىغۇ. قانداق ئۆزگىرىشى مۇمكىن؟ مەن سىلەرگە يەنە تۈنۈگۈن بارسا ئەپەندىنىڭ دىنىي ئېتىقاد مەھكىمىسىنىڭ باشلىقى جون بارسا ئەپەندىنىڭ لېكسىيەسىنى سۆزلىدىم، ۋەتەندىشىم. نېمە دېدۇق؟ دېدىكى، ئەمدى ئۇيغۇرلار مەسىلىسى بويىچە، مەسىلەن، ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىنى قوغداۋاتقان ئۇيغۇرلارغا مۇشۇنداق ۋەھشىيلىك، مۇشۇنداق رەھمسىزلىك، مۇشۇنداق ياۋايىلىق بىلەن سەن مۇئامىلە قىلدىڭ، جۇڭگو. ئەمدى بۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى قاراپ ئولتۇرالمايدۇ، دېدى. قولىنى قويۇشتۇرۇپ قاراپ ئولتۇرالمايدۇ، دېدى. سىز تەيۋەنگە زىيارەت، ئاندىن جون بارسا ئەپەندىنىڭ دىنىي ئېتىقاد مەسىلىسى بويىچە جاھانغا ئېلان قىلغان سىياسىتىدىكى قاتتىقلىق ۋە قەتئىيلىككە نەزەر سېلىڭ، ۋەتەنداش. ئەمدى سىز بۇ يەردە سوئال قويالايسىز، ئەمدى ئامېرىكا جۇڭگو، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى يېقىن كەلگۈسىدە قانداق ئۆزگىرىدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۇيغۇرىستانغا قاراتقان سىياسىتى قانداق ئۆزگىرىدۇ؟ قەتئىيلىكنى كۆردىڭىزغۇ؟ باستۇرۇۋاتىدۇ بۇ مىللەتنى ۋەھشىيلىك بىلەن. باستۇرۇۋاتىدۇ بۇ مىللەت ئۇيغۇرنى ياۋايىلىق بىلەن. بىز ئەمدى بۇنىڭغا قاراپ تۇرالمايمىز دېدىغۇ. گەپ دىنىي ئېتىقاد ساھەسىدە كېتىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ يەنى بۇنىڭ كەينىدە نېمىلەر بار، نېمە ئىشلار يۈز بېرىدۇ ۋە نېمە ھادىسىلەر، سىياسىي ھادىسىلەر يەنە قانداق ئوتتۇرىغا چىقىدۇ؟ ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى دېگىنىنى قىلدى. مەسىلەن، 18-يىلى تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى مانا بىرىنچى بولۇپ بۈگۈن ھۆكۈمەتكە، نۆۋەتتىكى ھۆكۈمەت ۋەزىپە ئىجرا قىلىۋاتقان پىرېزىدېنت ھۆكۈمىتىنىڭ مىنىستىرى تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولدى. 6-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتىگە ئىمزا قويدى. شۇنىڭدىن كېيىن 7-ئاينىڭ 9-كۈنى چىن چۈەنگو قاتارلىق تۆت پارچە كۆچمەن ئەمەلدارنى ئېمبارگو قىلدى. 7-ئاينىڭ 31-كۈنى بىڭتۈەندە، بىڭتۈەن كۆچمەنلىرىنىڭ ئىككى ئەمەلدارىنى، يەنى شىركىتىنى ئېمبارگو قىلدى. قانۇنغا ئىمزا قويۇلدى ھەم ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ سىياسەتنى ئىجرا قىلدى. تەيۋەن سەيلى ساياھەت قانۇنى ئىمزالاندى. ئارىلىقتا بېرىپ كەلگەنلەرنى ئۇلارنى قويۇپ تۇرايلى. ئەندىكى رەسمىي زىيارەت. رەسمىي زىيارەتنى باشلىغۇچى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نۆۋەتتىكى سەھىيە ۋە مۇلازىمەت مىنىستىرى. ئىش مانا مۇشۇنداق باشلاندى. بۈگۈن مېنىڭ بۇ لېكسىيەمنىڭ ئاخىرقى مۇھاكىمە لېكسىيەمدە سىلەرگە دېمەكچى بولغان سۆزۈم، ھۆرمەتلىك ۋەتەنداش، نېمە دېسەڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇدۇ خىتايغا يول قويىدىغان ئىشنى قىلمىدى. يول قويمىدى. 2018-يىلى، 2019- يول قويغاندەك يول قويمىدى. ئەمدى قەتئىي نىيەتكە كەلدى. ئامېرىكا دېگىنىنى قىلىدۇ. بەلگىلىگەن سىياسىتىنى ئىجرا قىلىدۇ. قارىغاندا ھازىر جۇڭگو سىياسىتى بەلگىلىنىپ بولدى. ئەمدى تىك تاك، باشتا ئېيتتۇق، پىرېزىدېنت ترامپ مەمۇرىي بۇيرۇقى ئىمزا قويدى، تىك-تاك. ئەنىڭدىن كېيىن ئۈندىدار دەيمىزما؟ ۋىچات دېگەنلەرگە نۆۋەت كەلدى. ھازىر تېڭشىن شىركىتى، خىتاينىڭ جۇڭگودىكى ئەڭ چوڭ شىركىتى تېڭشىن شىركىتى، ئۇچۇر ئالاقە شىركىتى. بۇ شىركەتنىڭ بىر ئۇچى، ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەندىكى، مۇستەملىكە ۋەتەن ئۇيغۇرىستاندىكى نازارەت قىلىش ئۈسكۈنە ئاپپاراتلىرىنى ئىشلىگەن شىركەتلەرنىڭ بىرسى. گەرچە بۇ قېتىم ئېغىزغا ئېلىنمىغان بولسىمۇ، ئوخشاشلا خۇاۋېي شىركىتى بىلەن تېڭشىن شىركىتى ۋەتەندە ئۇيغۇرلارنى نازارەت قىلىدىغان ئۈسكۈنىلەرنى ئىشلەپ چىقارغان شىركەتلەر. گەرچە بۈگۈن تېڭشىننىڭ شۇ ئىشى ئوتتۇرىغا چىقمىغان بولسىمۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىمۇ جازالايدىغان بولدى. ئەمدى ئۇنىڭ بىلەن ھېساب-كىتاب قىلىشىدىغان بولدى. پىرېزىدېنت ئەنە شۇنداق مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويدى. ئۆتكەندە نېمە دېدۇق؟ پۈتۈن سەپ بويىچە، ئامېرىكا قوشما شتاتلىرى پۈتۈن سەپ بويىچە جۇڭگوغا قارشى تۇرۇش، كومپارتىيەگە قارشى تۇرۇش سىياسىتىنى. چۈنكى جۇڭگو كومپارتىيەسى ھازىر نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ پۈتۈن دۇنياغا كېڭەيمىچىلىك قىلىۋاتىدۇ. ئىدېئولوگىيە ئاساسىدا كېڭەيمىچىلىك قىلىۋاتىدۇ. دوللار بىلەن تېررىتورىيە كېڭەيمىچىلىك قىلىۋاتىدۇ. كىچىك دۆلەتلەرنى قەرزگە بوغۇپ قويۇپ، ۋەيرانە-ۋەيرانە قىلىۋاتىدۇ. شۇڭا ھازىر جۇڭگو كومپارتىيەسى يەر شارى ئۈچۈن بىر تەھدىت ئىكەن، بۇ تەھدىتكە تاقابىل تۇرالايدىغان دۇنيادا بىرلا دۆلەت بار. ئۇ قايسى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى. يەنە بىر خەۋەرنى ئۇنتۇپ قاپتىمەن، ۋەتەندىشىم، يېقىندىلا تەختۈنۈگۈنلەردىن ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راب ئەپەندى بىلەن ياپونىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى خوڭكوڭنى قوللايمىز، خوڭكوڭغا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى تەتبىق قىلىشىغا قارشى تۇرىمىز دەپ ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيىمىز مانا مۇشۇ. ئاللا خالىسا دېگەندىن باشلاپ، ئەتىگەنلىكى خۇدا خالىسا، ئۇيغۇرىستاندا قۇرۇلغان بىر چاغلاردا، سىلەر ياشلار بىلمەيسىلەر، ئۇيغۇرىستاندا قۇرۇلغان 1960-يىلى 12-ئايدا قۇرۇلغان ئۇيغۇرىستان خەلق ئىنقىلابى پارتىيىسى ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ بىر قىسىم خەۋەرلىرىنى ئەتىدىن باشلاپ سىلەرگە يەتكۈزىمىز، ۋەتەنداشلار.